السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے دوستو، میں اڄ آباد پور دے نال نونارے آلی پل دے قریب کھڑاں۔ اتھاں جیڑھا نا ہک دوست ساݙے شاہد بھرا نے کݨ رادھی ہوئی ہے تے اتھوں اساں اڄ کݨ گھنݨ ڳئے سے۔ وچ اساں وصلیں دی کݨ وی گھندے پئے سے انہوں تے مرچیں دی وی تے ٹماٹریں دی وی۔ تے دوستو، اڄ دے حال احوال تہاکوں سارے ہوندے سݨیسوں وی سہی، کیا کیا ملدے اتھاں او وی ݙسیسے بھائی۔ اے ݙیکھو ناظرین، اے پنیری تیار تھیندی پئی ہے، وصلیں دی وی پنیری ہے، ٹماٹریں دی وی پنیری ہے پئی۔ اے وصلیں دی پنیری ہے، ݙیکھ سڳدو میرے دوستو، پیارے بھراؤ، اے وصلیں دی پنیری ہے۔ تساں دوست کجھ وی اتھوں گھنݨ چاہو تاں مل سڳدے ہن، ٹماٹر مل سڳدے ہن، مرچاں مل سڳدیاں ہن، گوبھی مل سڳدی ہے، کافی چیزاں مل سڳدیاں ہن اتھوں سرکاراں۔ کوئی بھرا وی اتھاں آوݨ چاہے تاں او آ تے گھن سڳدے۔ تے اساں اپݨے بھرا شاہد سئیں نال حال احوال وی کریسوں تے اوں کنوں پچھسوں وی سہی کہ ادا اے کتنا عرصہ تھی ڳئے تہاکوں اے کم کریندے ہوئے تے کیڑھیاں وصل دیاں تساں قسماں کاشت کریندو، مرچیں دیاں کیڑھیاں قسماں کاشت کریندو، اے سارا کجھ اڄ دی ویڈیو وچ اساں تہاکوں ݙکھیسوں۔ تے یار تساں میرے سوہݨے تے مٹھے بھراؤ، جتنا ایچ کے ٹی وی 70 کوں پسند کریندو، تہاݙا ٻہوں مہربانی تے شکریہ۔ کوشش کیتی کرو جے نویں آوݨ والے بھراؤ نا تاں ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کر گھدا کرو، گھنٹی دا بٹن آل تے گھن گھدا کرو، کیونکہ اے تہاݙا اپݨا چینل ہے دوستو۔ کوشش کیتی کرو۔ شکریہ تے مہربانی۔ آؤ ہݨ اساں اپݨے سوہݨے بھرا، مٹھے بھرا، پیارے بھرا شاہد صاحب نال ڳالھ مہاڑ کریندے سے۔ آؤ دوستو، انہاں نال ہݨ ڳالھ مہاڑ کریندے سے۔ شاہد بھرا۔ السلام علیکم ادا سئیں۔ وعلیکم السلام۔ پیارے بھائی، تہاݙا ناں کیا ہے؟ شاہد حسین سر۔ شاہد بھائی، اتھاں کیا کیا چیزاں ملدیاں تے کتنے عرصے توں کم شروع کریندے پیو؟ اتھاں سئیں پنیریاں ساریاں ملدین تقریباً، ٹماٹر، مرچ، گوبھی، وتوں، پیاز، تقریباً 60 سال توں ساݙے والد صاحب اے کم کریندے پئن۔ اساݙی سمجھ جتھے تک تھئی ہے، اساں وی تقریباً ہیں کم وچ آ ڳئے۔ اچھا، وصل تساں کیڑھی قسم تیار کریندو سر؟ وصل ہوندے نصر پوری دیسی۔ اچھا۔ پھلکارا تے او انڈیا والا لال بیج۔ ٹھیک ہے۔ تے اپݨا مرچ اچ اپݨا کیڑھا ورائٹی ہوندی؟ مرچ دا ݙو ترے ورائٹیاں ہوندین، لیکن اساں دیسی رہندے۔ دیسی پیور؟ دیسی، جی ہاں۔ اچھا، باقی چیزاں ٻیاں کوئی پنیریاں؟ ٻیاں پنیریاں تاں تقریباً ٹوٹل مل ویندیاں۔ کوئی دوست تساں اتھاں کݨ گھنݨ آوے تاں او کیا نمبر تہاݙے نال رابطہ کر تے آوے سر؟ موبائل نمبر ہے 03985353394۔ اے وی ویسے تاں ساݙے علاقے چ پہچاݨ ہے، پنیری ہر سال توں سارا کم ہوندے، دور دور بندے کوں پتہ ہوندے جو اتھاں کم ہے۔ ہک دفعہ نمبر ولا ݙسیسو سئیں، تھوڑا جیہا مٹھے تھی تے۔ 985353394۔ ٹھیک ہے شاہد بھائی، انشاءاللہ جو کوئی ایچ کے ٹی وی دی طرفوں کوئی تہاکوں کال کرے تاں انہاں خصوصی رعایت کریسو۔ مہربانی۔